салом бинандагони арҷманд ва иди фитри якояки шумо муборак шавад. нашинави маҷаллаи хабарию таҳлили ахбори озодиро дар ин рӯз бо иттифоқи ҳамкоронам дар тоҷикистон ва Прага омода кардаем. ҳоло бо мавзӯъҳои барнома шинос шавед. дар тоҷикистон иди фитрро бо намози ид ва идгардак таҷлил карданд. муфтии тоҷикистон ҳамлаи Москавро маҳкум намуд ва аз мардум чунин дархост кард. به هر گونه پروپاگاندا، به هر گونه اغواگری و ناآرامی هرگز دست نزنند. مهاجرانی تاجیک در مسکو نماز عید را در مسجد جامعه خیابانی میر خواندند. شمار نمازگزاران مسکو کمتر از پارساله ها بود. 18 من همینجا کار کردن نمیشد. من 1 سال شده و همینجا پاتین دارم، پاتینکت کار میکنم. وادی‌های گرده فروشان در نیپال، ساکنان بی‌بضاعت این روستا با فروش گرده‌هایشان در بازار هند معروف شدند. بسیار قرضدار بودم، قصد خودکشی داشتم، چاره دیگر نداشتم. یک وبسایت خبری از افغانستان ویدیوی بازپرسی 2 جوان تاجیک را نشر کرد که گویا جنگجویان داعش هستند و برای تمرین جنگی به پاکستان می رفتند. وبسایت المرصاد روز 9 اپریل در صحیفه‌اش در توییتر 2 جوان را نشان داد که میگویند شهروندان تاجیکستان هستند و در روسیه به داعش جلب شدند. در ویدیوی بسیار تحریر شده یکی خود را سیراج الدین دولتوی 21 ساله از ناحیه واسه و دیگری خود را سمیجان فیضوی 21 ساله از شهر کولاب معرفی میکنند. آنها میگویند از روسیه به ترکیه و ایران و سپس به افغانستان رفتند. آنها در این ویدیو میگویند میخواستند به شهر کویت پاکستان برای گرفتن درس حربی بروند، ولی طالبان در ولایت نیمروز و مرز پاکستان دستگیرشان کردند. زمان بازداشت 2 جوان معلوم نیست، ولی به گفته المرصاد آنها عین زمان در اسارت طالبان هستند. بعد ظهور داعش در سال 2014 صدها نفر از جوانان تاجیک به صف این گروه افراطگرا در سوریه و عراق و افغانستان پیوستند. ظاهراً تبلیغات در افغانستان می‌خواهد طالبان را مخالف اشدی داعش وانمود کند، ولی منبع‌های دیگر میگویند که 2 طرف همکاری نزدیک دارند. صبح امروز در تاجیکستان نماز عید از رسیدن عید فیتر خبر داد. نماز اساسی در مسجد مرکزی دوشنبه تحت امامت رئیس شورای علمای مرکزی اسلامی تاجیکستان سید مکرم عبدالقادر زاده برگزار شد. در کوچه ها کودکان شاد به عیدگردک برآمدند، هرچند مقامات از مردم خواسته بودند نگذارند که بچه‌هایشان در این روز خانه به خانه گشته عید را تبریک گویند و هدیه بگیرند. همکاران ما علیشیر ظریفی و امیر صوف برای انعکاس عید رمضان از بامداد امروز به کار شروع کردند. مسجد مرکزی شهر دوشنبه صبح 2 اپریل در اینجا و همه مسجدهای دیگر تاجیکستان با حضور هزاران نفر نماز عید فیتر خوانده شد. سید مکرم عبدالقادر زاده رئیس مرکز اسلامی و مفتی کشور در صحبت قبل از نماز عید ساکنان را به انجام عملهای نیک دعوت کرد. روزی با برکت و با روزی با سعادت هنگامی می شود که ما چی در روزی عید باشد یا روزی غیر عید عملهای نیک انجام بدهیم. با توجه به حمله کراکسی مسکو که در رابطه با آن 10 شهروند تاجیکستان بازداشت شد، مفتی تاجیکستان از مهاجران ملتی خواست با تبلیغ و اغوا داده نشوند. اما دقیق نگفت منظورش چیست. البته این یک حادثه مدهشی بود که هیچ انسانی سالم عقل باید این را انجام نمیداد. حالا که دیگه شد، متاسفانه بدبختانه شد. ما به هموطنان عزیز خود میگوییم که به هر گونه پروپاگاندا، به هر گونه اغواگری و ناآرامی هرگز دست نزنند. یعنی همه در حدود جای کار خود باشند و آرامی و نظام و ترتیبات اون کشور رو 100% رعایت کنند. روز 10 اپریل کوچه های دوشنبه فضای عیدانه داشت. هوای دوشنبه آفتابی بود و به نظر چنین می رسید که از همه بیشتر این کودکان خرسندی دارند.
бо вуҷуди дастури вазорати маориф кӯдакону наврасон аз субҳи зуд хона ба хона мегаштанд ва идро табрик гуфта туҳфа мегирифтанд. дар ин рӯз сокинон бо ҳамдигар орзуи нияти нек мекарданд. бори дигар тамоми халқи ҷумҳурии тоҷикистонро бо ин рӯзи муборак табрик мегӯям. сарбаланд бошанд, хонаобод бошанд. серию пурӣ бошад, тинҷию амонӣ бошад. барои ҳамаи мардуми мо ҳамавақт сарбаландӣ, хушбахтӣ, оромӣ, якдигарфаҳмӣ, ҳама тинҷ бошад. илоҳӣ барое ки мо ҳама медонем ки даромади бисёри тоҷикҳо ҳама аз пушти Россия аст. иншоалло ки ҳамаш тинҷ мешавад. ин сокинон чун одат дар ин рӯз ба зиёрати макони охирини гузаштагон омаданд. мегӯянд баъд аз ин ба аёдати хешу табор ва беморон мераванд. гаштугузори сокинон ва фазои идона дар дигар минтақаҳои кишвар низ дида мешавад. баъзе аз сокинони атрофи душанбе гуфтанд танҳо дар рӯзи ид барқи кофӣ доштанд, вале дар арафаи ид ҳамоно азоби камбарқиро кашиданд. иди рамазон яке аз ду иди мусулмонист ки аз соли 1991 ба ин су дар тоҷикистон расман рӯзи истироҳат эълон шудааст. дар ин рӯз сокинон барои адои намоз ба масҷидҳо ва сипас зиёрати қабри гузаштагону аёдати хешу табор мераванд. иди имсол дар ҳоле мегузарад ки мардуми зиёд аз гумонбари ҳамлаи террористии Москав эълон шудани тоҷикон, иттиҳоми зиёди тунгароии динӣ ва вазъи мардуми Фаластин дар Ғаза шадидан нигаронанд. дар масҷиди ҷомеи шаҳри Москав ҳам субҳи имрӯз бо раҳбарии Равил Ғайнуддин муфтии мусалмонони Русия намози ид баргузор шуд. муфтии мусалмонони Русия дар муроҷиат ба намозгузорон ҳамла ба Крокус Сити ҳолро дар таърихи 22 март маҳкум намуд. гузориши зарангези Наврӯзшоҳ. садҳо муҳоҷир аз тоҷикистон ва кишварҳои дигари осиёи марказӣ субҳи иди рамазон барои намозгузорӣ ва табрики якдигар дар масҷидҳои Русия ҷамъ омаданд. дар масҷиди марказии Москав дар хиёбони Мир ҳам шумори намозгузорон зиёд буд ва онҳое ки ба дохили масҷид роҳ наёфтанд дар берун намози идро хонданд. ин дар ҳолест ки мақомот дар бархе аз минтақаҳои Русия аз ҷумла Москав аз мусалмонон хоста буданд намози идро дар хона гузоранд ва гуфта шуда буд ки дар пайванд ба ҳодисаи Крокус эҳтимол дар рӯзи ид маҳдудиятҳо ҷорӣ мешавад. ҳомиёни ҳуқуқ ҳам ба муҳоҷирон машварат дода буданд ки талош кунанд ба масҷид нараванд, чун хатари боздошт вуҷуд дорад. аммо бархе аз онҳое ки дар рӯзи ид дар масҷид ҷамъ омада буданд мегӯянд ҳуҷҷату санадҳояшон дуруст буд ва мушкиле пеш наомад. дар Московский область город Серпухов мардам намозша хонд, ягон хе проверка маҳдудиятҳо, ягон хе чизо нест. ранги ҳар сола намоз монахондем. ҳаминҷо омадем кор карам ба проста дута гӯдак дорам, модарам аст, занам аст. ки ба документ дора кор каранд ҳаминҷа, ки ба документ надора барояд хона ба документ кунанд дар кор. без документ ҳаминҷа кор карда намешуд. ман 1 сол шудам ҳаминҷа патент дорам, патентката кор мекунам. без патент кор карда намешуд. бо ин вуҷуд онҳое ки дар намозҳои идонаи солҳои гузашта иштирок карданд мегӯянд шумори ширкатдорони намози ид имсол камтар буд. бархе ҳам дар ин рӯз муҳоҷирони дигарро ба эҳтиёткорӣ даъват мекарданд, мисли ин муҳоҷири тоҷик ки ба дигарон таъкид мекунад баъди намоз ба хонаҳояшон баргарданд. эҳтиёт шаванд, дар ин шароит ҳуҷҷат дуруст аст ё не аҳамият надорад, боздошт карда мебаранд. гурӯҳе аз муҳоҷирон ҳам барои намози ид дар берун аз масҷид дар маконҳои дигар ҷамъ омаданд. ин навор аз шаҳри Дедовскаи вилояти Москав аст. муҳоҷирон дар толори варзишӣ намоз гузоштанд. хабаргузории ТАСС мегӯяд муфтии мусалмонони Русия Равил Ғайнуддин бо хитоб ба намозгузорон ҳамла ба Крокус Сити ҳолро маҳкум кардааст ва аз волидон талаб намудааст ки аз ҳолу аҳволи фарзандони худ огоҳ бошанд то ки ба дасти идеологҳои хатарнок наафтанд.
حمله در کروکوس که سبب کشته و زخمی شدن صدها نفر شد وضع به این هم ناخوبی مهاجران تاجیک را در روسیه بدتر کرد. در چند هفته اخیر با زیاد شدن رید و فشار و بازداشت و رانده شدن به ویژه زاده‌های تاجیکستان اکثر مهاجران میگفتند با ترس به کار و خیابان میبرایند. در روز عید هم چون روزهای دیگر مهاجران با ارسال نوار از بازداشت و رانده شدن زاده‌های تاجیکستان خبر دادند. دادستانی کل لیتوا گفته است سلیمان دولتов پناهنده و فعال سیاسی تاجیک را به دلیل رابطه‌اش با اعضا و جانبداران سازمان تروریستی و تبلیغ عقیده‌های افراطی دستگیر کردند. دادستانی روز 9 اپریل به رادیو و تلویزیون ملی لیتوا گفته است دولتов به دلیل رابطه‌اش با اعضا و جانبداران سازمان‌های تروریستی به امنیت ملی لیتوا تهدید می‌کند. سلیمان دولتов را که چندین سال باز در لیتوا پناهجوی سیاسی بود روز 5 اپریل دستگیر کردند. وکیل مدافعش گفته بود که در قضیه دولتов ترکیب جنایی دیدن نمی شود. سلیمان دولتов در گذشته عضو گروه 24 بود و پیوسته از سیاست‌های حکومت تاجیکستان تنقید می‌کرد. و در یکی از منطقه‌های زیبای نپال یک کشور در جنوب آسیا دهه‌ای هست که با نام روستای گرده فروشان معروف شده است. چرا چنین نام گرفته است به ما طاهری سفر نقل می‌کند. در پشت زیبایی‌های این روستا در دامنه‌کوه‌های همالای حقیقتی تلخی نهفته است. روستای هاکس در نپال با نام روستای گرده فروشان معروف است. در اینجا تقریباً یک عضو هر خانواده به سبب فقر گرده خود را فروخته است. هرچند این کار غیر قانونی است. سومنی 31 ساله یکی از آنهاست. یکی از گرده‌هایش را در عوض $3000 فروخته است. بسیار قرضدار بودم. قصد خودکشی داشتم. چاره دیگر نداشتم. توصیه من این است که هیچ کس گرده خود را نفروشد. این دو ساکنی روستای هاکس نیز به وسیله یک گروه قاچاق اعضای بدن انسان یک گرده خود را فروختند. قاچاقبران در شهر کاتماندو برایم سندهای تقلبی ساختند، از جمله شناسنامه هندی. گرده مرا به زنی دادند که گویا خواهرم بود. فکر میکنم طبیب هندی میدانست که من گرده‌ام را فروختم. با باور ساکنان روستا مردم محض به سبب فقر و قشاقی به سادگی فریفته قاچاقبران اعضای بدن انسان میشوند و گرده های خود را میفروشند. در گذشته افراد زیادی یک گرده خود را میفروختند. حالا آگاه شدند و این کارو نمیکنند. ظاهراً ترغیبات مقامات از زیان فروش گرده در میان مردم تا حد نتیجه داده است، اما فقر هنوز هم گریبان مردم نپال را رها نمیکند. اکنون شماری زیادی از شهروندان نپال برای کار به جایهای دیگر از جمله کشورهای عربی خلیج فارس می روند. از جمله آنهایی که گرده های خود را فروختند. طبیبان باور دارند که به دلیل کاری سخت و هوای گرم کشورهای عربی گرده های کارگران نپالی از کار می ماند. جید بهادور که 3 سال در عربستان سعودی کار کرده است اکنون بیمار است. باید در شرایط سخت و هوای 50 درجه گرم کار میکردیم. برای نوشیدن آب و غذا خوردن وقت نداشتیم. به من گفتند که گرده هایم از کار مانده. اینجا در مرکز پیوند اعضای بدن در شهر بکتاپور شماری بیماران زیاد است، اما فقط خویشاوندان اجازه دارند به همدیگر گرده خود را بدهند. از 3/1 حصه بیماران ما کسانی هستند که برای کار به خارج رفته بودند. مراجعت های آنها به بیمارستان های ما فشار زیاد آورده است. آنها معمولا مردان صحت و تنومندی بودند، برای کار رفته بودند. وقتی برمیگردند گرده هایشان از کار افتادند. نپال یکی از فقیرترین کشورهای جهان است که تقریباً 20% از اهالی 3 میلیون نفری آن فقیر به حساب می روند. و برنامه ما در همین جا به پایان می رسد. سپاس که با ما بودید. باری دیگر عید فیطر مبارک شود و اگر مطالب بیشتری درباره عید و خبرهای تاجیکستان و جهان دیدنی باشد به وبسایت ما وارد شوید azadi.org. اینچنین خبر و گزارش های بیشتر و دیدنی در صحیفه های رادیوی آزادی در فیسبوک و اینستاگرام، تیک تاک و ادنکلاسنی که هم دسترس است. اگر شما هم خبری دارید به ما نویسید. تلفن های ما را که میدانید در پناه خدا باشید.